انشاءاللہ مٹھائی۔ میکوں پتہ لڳے میں پہنچ ڳئی ہاں مٹھائی کھاوݨ۔ انشاءاللہ مٹھائیاں۔ میں ہی ودی ہاں، میں تے مار کے ڈبہ کھا۔ السلام علیکم مرکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اڄ میرے کنے، میرے ڈیرے دے اُتے، میری جا ہمبا دے اُتے ٻہوں ہی مشہور و معروف یوٹیوبر آندے پئن اور تہاݙی انہاں نال ملاقات وی کریسوں اور ویڈیو وی انہاں دے کٹھے بݨیسوں۔ بے صبری دے نال انتظار ہے، لیکن انہیں 11 دا ساکوں ٹائم ݙتا، اڄاں تک نہیں آئے۔ اساں اتھاں انہیں the weight دے وچ ہیسے، انتظار دے وچ ہیسے۔ عمر سوتر لسی کوں پیندی پئی۔ ہاں عمر، ݙے حال، لسی پیندی پئی؟ مہمانیں واسطے وی تھوڑی رکھ گدا۔ رہ۔ تے لسی پی ڳئن، ولا کم کر، توں پاݨی تے کھڑ۔ تے مرکا او آندے پئن، انہیں نال رابطہ وی کریندے سے۔ تے ماشاءاللہ اساں انہیں دی انتظار کریندے پئے سے اپݨے ڈیرے دے اُتے۔ تے انہیں آکھے کہ اساں 11 وڄے پہنچ ویسوں۔ لیکن ولا میں رابطہ کینی کیتا، میں کہ لازم لازم بندہ رابطہ کرے، بہتر نہیں ہوندا۔ تے ول میں رابطہ کریندا جیڑھا ماحول ہے سارا۔ عمر ٻکریاں وینا۔ انہیں نال رابطہ تھئے، انہیں کہے جاں اساں گھروں ہݨ نکلدے پیوں، تیاری کریندے پیوں، 11:30 اتھائیں تھی ڳئن۔ اچھا مرکا موسم وی آئی پی بݨیا ودے۔ پہلے تھوڑی جئی گرمی تھئی ہے، ہݨ بادل آئے ودن، ٹھڈ ہالے تو موسم وی ݙکھے نا، شمسی بند تھی ڳئی ہے۔ میکوں ات ڳالھوں پتہ لڳے جو جھڑ آ ڳیا ہوسی، کیونکہ شمسی چلدی پئی ہے نا، شمسی جلے چلدی پئی ہووے، جھڑ آ ونڄے تو پاݨی بند تھی ویندے، نہ تاں نہیں تھیندا۔ تو میں ݙکھے نا ہݨ پاݨی بند ہے، ولا نکلسی جلے ٹٹکا ہوسی، آٹومیٹک پاݨی نال پائپ بھریا ہوسی۔ ہݨ ݙیکھو پاݨی کائنی، اے گڑج گڑج گھتی پئی ہے۔ اچھا مرکا شاہد دیاں مکھیاں اے ݙیکھو اتھاں برود ہن۔ کوئی دوست مکھیاں اے اپݨا ماکھی ڳولݨ چاہے نا، ڳولݨ دا پتہ لڳ۔ اے گودا بھرا اے سعودیاں واسطے پٹھیاں میں گھنٹہ تھی ڳئے سامان سٹی کھڑا ہا۔ اے چھوٹا بھرا توں ݙکھ لینا۔ راہ تے دیرے ویندے اتھاں ہوندا کائنی۔ سودے گھنݨ ڳیا، بر دے گزران ہے۔ میں نا ساریاں چیزاں مٹیاں شٹیاں کر رہی گودا۔ شاپر برف والا توں ڈبل کرواویں ہا۔ او ٻیا سودا تے کائنی یہ تھا پھٹے۔ ہاں، برف دکھا۔ برف او بوتل سٹے۔ برف کیڑھی کیتی او بھی گھنے ہا۔ ایں والی، پھٹے والی۔ بلاکیں والی ہے۔ اتنا لیٹ کیوں لا ݙتی؟ برف کھٹلے تے رکھ دوں۔ ݙے حال ٹھیک ہی، خیر ہے، خوشی پھٹی۔ سنگت کوں سلام کر چھوڑے سے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیر ہے؟ اے تاں میرا بھرا ہے، پڑھدا پئے، دیرے کتنی پڑھدا پئے؟ 11ویں پڑھدا پئے، لیکن راہ اُݙے ہی ویندے۔ ہاں، گھٹ ودھ ہوندے، دیرے رہ ویندے۔ چلو، اڄ اتھاں ہی آ، میں کہ تہاکوں اے وی ویڈیو دے وچ آ ونڄے، کیونکہ کم کار کرݨے پوندے یار، جلے مہمان آون، میں ولا کلھا بندہ واں۔ تے پچھے میں آکھیا یار، کوئی وینا دیرے پیا، میں کہ اڄ کھڑ چلو بلی۔ السلام علیکم دوستو، جیڑھے یوٹیوبر دی انتظار ہئی، او آ ڳئن سکرین دے اُتے، تساں ݙیہدے پئے سو۔ اڄ میں وچ کنے حال ویلا وی کریندے سے، گرمی وی ہئی۔ تے انہیں میکوں آکھیا اساں 10 وڄے نکلسوں، 11 وڄے پہنچسوں، ہݨ 1 تھی ڳئی انہاں دی۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سب توں پہلے تمام ݙیکھݨ والے دیس پردیس والے بھراویں کوں، بھیݨیں ݙیہدیاں پئن، جنہیں کوں ساݙی طرفوں ایڈوانس عید دیاں مبارخاں تھی ڳیاں۔ ہاں، عید کیونکہ نیڑے ہے۔ عید تے تہاکوں پتہ ہے اساں غفار بھائی نال کٹھے تھیوں نہ تھیوں، تے اساں اڳے اساں ݙوہائیں بھیݨ بھرا رل تے سب کولوں پہلے تہاکوں مبارکی ݙیوں چا تے ماہ رمضان دے آخری عشرے دیاں وی تہاکوں ڈھیر ساریاں مبارخاں، جنہیں روزے رکھین، اللہ پاک انہیں دیاں عیداں اچھا اچھا خوشی خوشی نصیب انہیں کوں فرماوے۔ تے اساں آ ڳئے غفار بھائی کولوں اڄ ڈیرے تے، کافی عرصہ تھی ڳئی بھئی میں انہیں دے ڈیرے کوں مس کریندی پئی ہاں۔ میں کہا غفار بھائی توں تے ساکوں نویں سݙیندا، اساں زبردستی ہݨ آندے پئے سے۔ غفار بھائی اساں کوں موسٹ welcome کیتے، اساں آوݨا ݙینہہ دے 10 وڄے، لیکن میرا کیمرہ مین نظر جیویں کہ تہاکوں پتہ ہے ہوندے سارے نال، تے اے لیٹ تھی ڳئے، کتھیں کم تے ڳئے پیا۔ اساں وی 10 وڄے دے تیار تھی کے انتظار کرݨ ٻیٹھے سے، تقریباً 11:30 وڄے اے تے نکتے سے، تقریباً 1.5 گھنٹے دا سفر مار کے گرمی اچ ہݨ آ پہنچے ہیں خیر و خیریت نال۔ تے اڄ دی ویڈیو زبردست تھیوݨ والی ہے۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل غفار بغلانی تے نویں تے چینل کوں ضرور سبسکرائب کریسو، سبسکرائب کر تے ساݙے جیڑھے لوگ بھڄ ویندے وے، بھڄݨا نہیں پوندا یار، سبسکرائب کریندے وے تے ول ویڈیو کوں وی پورا ݙٹھا کرو، نہیں تے او سبسکرائب نہ کیتا کرو، پچھے ساکوں تاں خام خواہ دی سبسکرائب دی پچھے ضرورت کائنی۔ سبسکرائب زیادہ اڄ دی ویڈیو وچ تہاکوں ہک مزیدار قسم دی اساں ڳالھ ݙسݨی ہے، لیکن او حالی سیکرٹ ہے، ویڈیو دے نال نال رہسو تب تہاکوں ہک وݙی وݙی خبر ہے، غفار بھائی تے میں کٹھے ݙیسوں تے ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ ایݙوں مسکان زہرا آفیشل وی کھڑی ہے، بوچھݨ شوچھݨ پیندی پئی ہے۔ بوچھݨ پیندی کھڑی ہے، مارکا میں کہ آئی حاضری ݙے چھوڑاں۔ آؤ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ چاچو، میں ٹھیک ہاں، توں سݨا۔ خیر ہے، الحمدللہ، ٹھیک ہو؟ خیر ہے، سفر کیویں گزرے؟ الحمدللہ، الحمدللہ، گرمی اچ گزرے۔ اور چاچو غفار میکوں گھڑے دا پاݨی پلائے سی، ٹھڈا ہی کائنا۔ او برف والا لاتے مارکا تھا۔ ساݙے واسطے غفار بھائی گوشت، چاول، پلاؤ بݨاوݨ دا پورا پروگرام بݨائی کھڑے۔ تے اساں اڄاں ہݨ آ کے ٻیٹھے ہیں، بوتل وی کڈھ آئے، لیکن میں کہ کائنا مارکا، چاولیں دے اتوں بوتل پیوݨ دا اپݨا مزہ ہے۔ تے کافی ݙیہاڑیں بعد اڄ اساں آئے ہیں تے اساں اپݨے پراݨیاں یاداں ساریاں تازہ کریسوں۔ ہیں وجہ توں اساں روزہ نہیں رکھیا۔ کافی لوگ کمنٹ کریندے ہن کہ تساں روزہ نہیں رکھیندے۔ او جیڑھے اکثر آپ ہی کائنی کسی کو۔ آپ جیڑھے نہیں روزہ رکھیندے، او ہی ساکوں کمنٹ کریندے ہن۔ اساں کلی قبر وچ ونڄݨے، اپݨا حساب آپ ونڄݨے، تہاکوں کائنی سݙݨا، لیکن ساکوں تہاکوں پتہ ہے ساݙا فیلڈ ورک ہے، ساݙی روزی دا ذریعہ ٻیا تاں کوئی ہے کائنا۔ چینل تاں ڈیلی دا قہر دی گرمی تے دھپ وچ۔ تساں تے بابا سعودی دبئی والے مکیف چلا تے روزہ رکھ تے سم تھیندے وے۔ اساں گرمی وچ دھپ تے سارا ݙینہہ رلݨے، شام دا 8-10 منٹ دی ویڈیو بݨینوں، سارا ݙینہہ خوار تھیندوں۔ شام دا جیلے ساݙی اوہا ویڈیو تساں پوری نہیں وے ݙیہدے، ہوں ٹائم ساݙے ہاں تے کیا گزردی ہے، اساں تہاکوں نہیں ݙس سڳدے۔ تے اساں اڄ ہیں ڳالھوں روزہ نہیں رکھیا کیونکہ تقریباً 100-150 کلومیٹر میݙا تے غفار بھائی دا گھر دور ہے۔ اساں سائیکل موٹر تے گرمی وچ آئے سے، ہیں وجہ توں اساں اڄ روزہ نہیں رکھیا۔ تے اڄ خدا دا نام منو، کمنٹ چنڳے کرائے۔ ٹھیک ہے دوستو، ہاں، ساݙی ویڈیو دے نال رہو۔ ویڈیو دے نال رہسو، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اے آر جے مہوش ہن، اے تاں اساں ایویں آوݨ والی ویڈیو ہے، جیڑھی ساݙی مین ویڈیو ہے یا جیڑھی مین جیڑھی خبر ہے، او اڳلی ویڈیو وچ۔ او اڳلی ویڈیو دے وچ ہے۔ تساں ایں ویڈیو کوں پورا ݙیکھݨے، اڳلی ویڈیو کوں وی ݙیکھݨے۔ پورا ݙیکھݨے تاکہ تہاکوں پتہ لڳے کہ غفار بھائی تہاݙے کولوں کیڑھی ڳالھ لکائی کھڑا جیڑھی میں ݙسیساں تہاکوں۔ ہاں۔ غفار بھائی اڄ کل کنجوس تھی ویندے، کنجوس تھی نہ ویندے، اتنی وݙی خوشی دی خبر مٹھائی دے ݙر کولوں تہاکوں نسی ݙسی۔ انشاءاللہ مٹھائی۔ لیکن میکوں پتہ لڳے، میں پہنچ ڳئی ہاں مٹھائی کھاوݨ۔ انشاءاللہ مٹھائیاں۔ میں ہی ودی ہاں، میں تے مار کے ڈبہ کھاساں پورا۔ اساں مٹھائی دی دکان اتھائیں لیسوں۔ جی؟ دکان اتھائیں سݙوا گھنسوں مٹھائی دی۔ اے جیڑھی خوشخبری ہووے تے مٹھائی کیا ہے ولا؟ توں ولا ݙسی کیوں نہیں وی اپݨے سبسکرائبریں کوں، لکائی کیوں رہ ڳئی؟ میں بس نہیں ݙسی ہݨ، انشاءاللہ ݙوجھی ویڈیو نہ، ہݨ نہیں ݙسی۔ نہ ݙسو۔ اے ویڈیو وی ہے نا جیڑھی، او وی خاص ویڈیو نا، ہوندے وچ اساں حال حویلا کرݨے سے۔ ٹھیک ہے، مارکا، اڄ دی شارٹ ویڈیو کوں پورا واچ کرائے۔ سویرے ویڈیو آسی، اوندے وچ ٻہوں وݙی وݙی خوشخبری تہاکوں سݨیسوں۔ تے اڄ کل بابا یوٹیوب تے دھوم دھڑکے تھیوݨ پئے ڳئے، پتہ نہیں کیوں۔ ہاں، خوشی دیاں خبراں۔ اساں ہی دھوم دھڑکے کریں۔ انشاءاللہ اساں ہی دھوم دھڑکے کریسوں تے ویڈیو دے نال نال رہسو۔ شکریہ دوستو، نیکسٹ ویڈیو دا انتظار کریسو۔ ہم نے لگی تھی چنڳا چنڳا چھک۔